سلام فتواتن كبرانن أمن العالم تركو نشان اللي تسال كمي تخانو كل سلام أكسابيري مسكن بوجني سلامي نسخاتكم هون ببي زلخم هو سلامكم بزحترف كل اللي بعلتم ولا تسفعية أنكو عدما نوشان اللي بسلام مسأقوم نيلو معتي فيديو سخون كعني كم تلومت واقع ورقية حزالكم هزي أزنيخو لو معتي ورقية 10 شومان تكاراتنا بسران حادن كارات زلو بتعميك الناش أرئينا هنهو مالتيو انتي زأكل كأنيسو نزل لو معتي كمبات 21 ويكعام ماي 29 كعسر تروعة كارات جميل راس كاريسا 4 كارات زلو حنت بحنتي كنقرأكم إياه سكع فيديو فزقانا نختكتاتلو بأخرة عدة مشان علي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر نقوركم نختبرتها تعني بتحت النايل لاو لايك شر نتقور لي كابلت بنامسكم إياه سناي زانحيت سناي مكتتال أنا والهيلو تقنجنا يكبس حنينو أنا والهيلو تقنجنا يكبس حنينو ليلالو حنينو ليلالو حنينو لالالو حنينو ليلالو حنينو لالالو كبرات حواتي بمجمر يعني ريو بعل 14 كاراتي كخون بعل 14 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز واقع نحن تجرام ورقي بناي أمريكا دولار بثمانين 4.86 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا بعسرت 3,400 سوسان كشيت وعلالو مالتيو قاتلنا نريو بعل 15 كاراتي كخون بعل 15 كارات من هاي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نيحان تجرام ورقي بناي أمريكا دولار ب9.91 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب14,300 أيو كشيت وعيد زلو إزي نايت ورقي ترواقع بتشايو مالتيو قاتلنا نريء خعا بعل 16 كاراتي كخون بعل 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نيحان تجرام ورقي بناي أمريكا دولار ب9.95 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب10,359 قرشنيو كشيت وعيل زهلو مالتيو قاتلنا نريئو بعل 17 كاراتي كخون بعل 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نيحان تجرام ورقي بناي أمريكا دولار ب203.08 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب10,355 قرشنيو كشيت وعيل زلو مالتيو كبرات حواتي قاتلنا نريو بعل 18 كاراتي كخون بعل 18 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نيحان تجرام ورقي ب209.10 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب10,320 كشيت وعيل زلو أو نايت مالين دحر رأيهم ب10,395 قرشنيو كشيت وعيل نيرو لو ما عندي بطعمك الناشاري نانيو مالتيو كبرات حواتي 10 كارات زي نايت ورقي تركن زبتش أيو مالتيو قاتلنا نريو بعل 19 كاراتي كخون 19 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نيحان تجرام ورقي بناي أمريكا دولار ب215.18 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب10,309 كشيت وعيل زلو مالتيو لك عبيت وي معري قاتلنا نريخ بعل 10 كاراتي كخون بعل 10 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقع نيحان تجرام ورقي بناي أمريكا دولار ب221.30 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب10,985 قرشنيو
ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ብጣዕሚ ጠንካራ ለስላሳ ናብ ደስ ዘለኩም ዓይነት ሕብሪ ክትቀይርዎ ትኽእሉ ዓይነት ወርቂ በዓል 21 ካራት እዩ እንግዲህ 21 ካራት በኢትዮጵያ ደረጃ ዘይኮነ በአፍሪካን ብቻ ዘይኮነ በዓለም ደረጃ ብጣዕሚ ተፈታዊ ዓይነት ካራት እዩ ብውጪ በዓረብ ሃገራት ድዩ በአውሮፓ ሃገራት ድዩ በአሜሪካ ድዩ አብይቱ ዓዲ ብጣዕሚ ተፈታዊ ዓይነት ወርቂ 21 ካራት እዩ 21 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ128.91 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,260 እዩ ክሽየጥ ውዒሉ ዝኒሆ እዚ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እዩ ማለት እዩ ማለትም ኣብ ደገ ኣብ ግለሰብ ትወርቂ ናብ ዲዛይን ቀይሮም ናይ ንመንግስቲ ግብሪ ወይ ከዓ ቫት እናኸፈሉ ናይ ገዛ ክራይ ናይ ሰራሕተኛ ናይ ሓደ ነገር ኣውፂኦም ኣጠቃላይ ዝሸጥዎ ብደገ ማለት እዩ ምንም እንኳ ካብ ቦታ ናብ ቦታ ዝፈላለ እንትኾነ ግን ድማ ሓፈሻዊ ብማእኸላይ ን1 ግራም ብ27,000 እዮም ዝሸጥዎ ማለት እዩ ስለዚ ብ27,000 ኣብ ደገ ብማእኸላይ ክውፅእ ይኽእል ከከም ቦትኡ ከከም ሰው ኢሉ እውን ከከም ናይቲ ወርቂ ዲዛይኑ ቅልል ዘለ ተኾይኑ ቅናሽ ከቢድ ዲዛይን ተኾይኑ ድማ ብልክዕ ይውስኽ እዩ ማለት ኢና ኣብ መንጎ ብሄራዊ ባንክን ኣብ ናይ ግለሰብን ዘሎ ናይ 7,000 ልዩነት እኒሄዎ ሕሳብዎ ማለት እዩ እና እቲ ኣነ ዝነግረኩም ዘለኹ ብ20,000 ዘልኩኹም ናብ ምንም ዓይነት ዘይተቐየረ ጥረ ወርቂ እዩ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ133.38 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ21,230 ክሽየጥ ውዒሉ እኒሆ ማለት እዩ እስካብ ሕዚ ረኣናዮም ዓይነት ደረጃ ወርቂ ንድሌትኩም ዓይነት መጋየፂ ዝኾኑ እዮም ሓዚ ንሪኦ ከዓ 23-24 ካራት ክኸውን ከሎ እዞም ካራት እዚኦም ንገንዘብ መቐመጢ ንኢንቨስትመንት ዳእምበር ንመጋየፂ ኣይኾን ምክንያቱም ብወርቂ ብቻ ስለዝሰርሑ ብቐሊሉ ዝጉድኡን ዝበላሸውን ዝጥሕበሩን ዝስበሩን ዓይነት ወርቂ እዮም ምክንያቱም ለስላሳ ስለዝኾነ እቲ ካልኦት ወርቅታት ግን ብረት ተሓዊስዎ ዝተፈላለዩ ዓይነት ማዕድናት ተሓዊስዎ ስለ ዝስራሕ ጠንካራ እዩ እዚ ግን ወርቂ ብቻ ይስራሕ ናይዚ ዋጋ ድማ 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ139.40 ሳንቲም ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,190 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ኣብ መወዳእታ ንሪኦ በዓል 24 ወይ ከዓ በዓል 1 ውቅዒት ዝበሃል እዩ በዓል 24 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ145.41 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ23,905 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ጉንበት 21 ወይ ከዓ ሜይ 29 ማለት እዩ ናይ ሎማዓንቲ ያው መዓልቲ ድማ ዓርቢ እዩ ናይ ሎማዓንቲ ዕለተ ዓርቢ ወይ ከዓ ጉንበት 21 ዝነበረ ዋጋ ወርቂ ብናይ ብሄራዊ ባንኪ ከምዚ ይመስል ነይሩ ወርቂ ሕዚ ብጣዕሚ እናቐነሰ እዩ ዝርከብ ምንም እኳ ብጣዕሚ ቅናሽ ተዘይኮነ ካብቲ ዝነበረ ወሲኹ ዝነበረሉ ግን ቀኒሱ እኒሆ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ያው ምስቲ ዝኒሆ ዓለማዊ ዘይምስምማዕ ዝኒሆ ጦርነት ሰብ ካብ ክነግር ስለዘይኽእል ብኡልክዕ ድማ ገዛኢ እውን ብዙሕ ሰብ ይኾነን ሸያጣይ እውን ብዙሕ ከምፅእ ኣይኽእል ንዑ ይመስለኒ ዝሮ ግን ያው ወርቂ ሓፈሻዊ ቀኒሱ እዩ ዝኒሆ ካብቲ ዝነበሮ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ሓሳብ ርእይቶኹም ብዛዕባ ወርቂ እንታይ ንሂብኩም ንዝብል ድማ ኣብ ኮሜንት ጻሕፉልኝ እስካብ ቪድዮ ፍጻመ ዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ ላይክ ሸር ምግባር ድማ ይትረስዑ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ብጣዕሚ እየ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰናዩ ባይ ባይ